منيفري منيفري لاصق، تعرف منيفري؟ bouton مقطوس فيه الماء، يعرف خل bouton هذا ما بقليه خلطوها كويت ولا كان زوين، الفوق ولا تحت، لا واحدة ولا زوج، هذا وش تعرف. وعنده بالة به ما عندوش مخلوق، معلقها في الصالة، ناس معلقة مكاحل وهو معلق بالة تاع النجمة ذيك تاع فرنسا. راك عارف العشوة كي يجيب من ال chantier تشلال التالية كاع ينح منها برويطة تاع قش، قام منه سيم الحوش كاع، قام من التشلال تاع فمه. نهارات راح خدم عند اخرين، اكتب له ربي مكتوب نسبه وكاقط الجماعة اللي خدم عند. هيا دار العرس، قال عافية. من بعد ناضت ليه المرأة قالت له يا ودي وانت يا منيفري وخدام وراك تعود هزيت الميتي هذا ورها ما صو خير. انا راني قلت راني عدت نحشم، يقولوا لي وش يخدم وش نقول لهم؟ منيفري ندير maçon. غدوة صباح maçon، عنده application ينستاليها يصبح maçon. صباح maçon، نقول لك حاجة يشد فيها بالميترا النار شاعله، صدت ليه ودار الكاغط. نهارات زات وهرك، قلت له انت يا maçon الكاغط كاين والصوار ده كاينه وحاجه غير registre ب 14000 وفوتوكوبي و 400000 نتاع الاكواد، دير مقاول. ودار مقاول ودار les codes اكل. هياكل دولة أشغال عمومية مش أشغال عمومية، طرز على الحرير، بيع في القاطو وكلش. هيا المهم صباح مقاول، ال chantier الأول ال chantier الزوج تنجر سيد ولا تغاتيكوان شميزة في الكوتشي وكرافاطة والساعة يلبس قف سيسو وقد زايد للصوت ومخرج يده منا رواقة. هيا سيدي مولف في العافية من اللي كان فقير، مولف في العافية يدخل دار المقسمة على 10 تاع الليل. من اللي دار مقاولة عاد الخميس والجمعة ما يباتش في الدار. نهار اللي يتكلموا المرأة يقول لها طاح لي خاتم في ال chantier تاع وهران لازمني نروح درك. تكلموا تسمع الموسيقى واي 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 واي، قولوا شنو ذا؟ قول رانا مدين ولا زيد عاود ربع ساعة تكلموا تسمع ستيك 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 ستيك، قولوا شنو ذا؟ راه بدا يريح الحمد لله. المهم عاد الخميس والجمعة chantier تاع وهران، السبت والحد ولا ربعة هنايا. هيا واحد النهار المرأة تاعو هذيك طالعة في الكار هابطة للدار، تطلع مسميها واحد الأزوج في عمرها 200 عارفة الدنيا كل. طلعت شفتها دايسة وقلت لها بنتي واش راه مدايسك انت طفلة صغيرة وجاية للدنيا وراكي تخمي دروك راه مازال العمر قدامك وراكي تعجري منا وتبقاي تخمي. قالت لها يا ودي راه لا لا ويسمى الراجل راه عادوا له شنطيات في وهران وديما طايح له فيهم خدام هذا واش من شنطيات هذون؟ قلت لها راه البارح طاح لنا خدام. قالت لها الخميس الجاي اذا طاح لكم خدام كلميني. وجارتها هي هيا كيما كان الحال الخميس الجاي ثاني طاح خدام وحده، كلموا اصلا قالوا طيح هاني جاي، نطر خدام. كلمته في الليل قالت ورا، قال لها القاي العزوج هذيك تجي تبات معاك وانا راني. كلموه كذا وهران، قالت لها شوفي السيد راه لا وهران لا والو، ها واش كاين واش كاين واش كاين، وراه راح من يدك هذا الراجل. قالت لها واش ندير له؟ قالت لها شوفي قيدت لك واحد الطالب يجمد الماء. الطفلة هذيك كاينه، قالت لها سامسونج ولا بيكو ولا كوندور؟ كوندور لا لا. قلت لها لا لا هاني نحكي معاه. قلت لها كيف نروحوا؟ قلت لها غدوه نجيب لك clandestin وانا نديك ليه. كيما كان الحال clandestin سراي، نهار اللي لحقوا لقوه village مش شيخ قاشي هنا طايح اكثر من نايض، والنايض تعبان، قوايط بنادير جدون مفرج. خزرها من ال clandestin قال لها شوفي يا العزوج انا بنستنى لك هذا القاشي راه كاع ما فيهاش نحطك ونروح. قالت له لا لا اصبر. ولحقت للفرملي هذاك نتاع طالب او داير فرملي تجبد له 200 العزوج هذاك ما تسعى. قالت له تعرف الفرملي ذاك قاشتها؟ قال له قدامك زوج فطيم وتسبيب وانتي طول. وعقبها من جهة les gens جهة القايطة والبندير سيدة دايرة في بالها داخلة عند الشيخ ذاك وش قالت؟ قالت لك نلقى بخور وزرازيم وقنافيد وهو داير. دخلت لقات ال compacto زربية سميرة مطارح خابط ربعة plasma LG 50 pouces داير طابلات. جات السعدة تسلم عليه، تحب له يدو، قال هات جبدي راه جبدي طبوها السلاح. قالت لها انا صابرك زوج زيد تهدر. قال لها لا صبري، واش تحوسي؟ قال لها déjà راه عندك طابله، تروح شوفي المينيو واش تحوسي. دخلت double clic، تحكمي فيه يحكم فيك، يكتب لك الدار باسمه، تعودي انت الصح. لا لا، زعكوا على دارهم، زعكك على داركم، يزبطوا بقى. نرجعوا يدخل 6، 7، 8، 9، 10، وقاع لهم شلطات. هاك سيدة خيرت نتاع 10، قالت لهم نسحق هذه تاع 10. طلع لها l'affichage، قال لها يا ودي 10 complet. قالت له مالا 9. قال لها والو complet. réserver لي بتاع 7. قال لها والو complet. قالت له واش قعدت؟ قال لها قعدت واحدة على 4، 4 نتاع العشوة، بصح غالية، بصح كي قعدت حابة واحدة ندير لك فيها remise زي نساعدك فيه. قداه؟ 18 100. قالت له راني جايبها 50,000 برا، شنو 18؟ هيا خرجي، ما اناش نزعق درك. المهم قال لها كش ذهب كش حياتي، وقالتها العزوج هذيك فضل لها خاتم، نحتوا لها مع ولادنا في جيم يا خلات خاتم. هاي المهم عطاتهم له، جملتهم له كاع في مشواره، وقال لها واش جبتي من حوايجهم؟ قالت له ما جبت والو. يسمى انت جاية تاستي صحافه. قالت له لا لا كذا. قال لها جيبي حاجة من حوايجه. قالت له دقيقه، الرحمة على والديك. وتخرج ذيك المخلوق صاب ودارته هنا، تربط في روحها بلاستيك تاع هولندا ذاك، طول في ال balcon، tricot الاول تاع الراجل ذاك خاطفتو وجات راجل لحقت الطالب ذاك، لحقتو تريكو ذاك، شدو ميز فيه، شاف la taille M تجيه، جبت لها ورقة وبدا يرسم اربع مثلثات، خمس دويرات، 17 مربع، زي قاليا وزي قاليك، دوائره قاعدين فيهم، ولمدهم ونحاسه وكتانا تحت المطرح. هزتهم السيدة وجات لحقت للدار 2:45، 3:45، حطت الوسمه هذاك وقعدت. ارواح قويدر درك نشوفك. 4 تاع العشوة اللي رد الخبر، 6 ما جاش، قالت لك راه موالفين يقول لك 4 ويبدا 7، معليش. 8 والو، مول يجي 10 ما جاش، 12 ما جاش. راحت فتحت الكتاب تقول لك بالك راح يديروا داخل، داروا خارج، لقيت السهم مريقل. المهم راكده بقنطتها، الصباح خدمت شوية قش كذا وقيلت. 4 نتاع العشوة مقيلة المخلوقة ذيك، والباب نتاع لوح نتاع اللوحات هذوك اللي لاصقين في بعضاهم ولاصق، والركال فيه 1.5 متر، نص عدهم ومتر كريلها عد بيت جيران. كان في 4 نتاع العشوة الباب رايح يرحل يتحل من بعضاه. تعرف جاه الركال، الركال جاه البلاصة، قال لها تفتحي لي ولا نفتح انا؟ تقول لك الرسمي قويدر وتبهز. نهار اللي توقت من الباب تلقى 2.10 متر على 90 سنتيم، عينيه زروقة وشعره اصفر والماني ويبكي. زفاغة قودنا من غير الله الله، راني بايت نمشي وقاطع البحور وسامع في خدمتي وسكر له زينات الله الله. يا الشيخ ذاك جاب لها الالماني مول التريكو اللي شاريه راجل هم شايفون. قالت له عينك قويدر. من الالماني ذاك طاق له راه يبيع في الخبز والحليب عاد الخرجه تاع جلبه غادي يقول.